بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ماڑے بھیݨ بھراؤ، بزرگو، دوستو، سنگیو، یارو، مسیرو، مسیریو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ بالو اللہ پاک تساں کوں صحت دیوے تے اللہ پاک تساں کوں مچ زیادہ خوش رکھے نی۔ اڄ ہک ہور ویڈیو نال حاضر ہویاں۔ سنگیو، اس ویلے گرمی بڑی زیادہ ہے اور میں بوٹے تلے لڳے چھت تپتا نے، اتھا بڑی سوہݨی ہوا لڳدی ہے۔ اس کوں واسطے گراں دی پلی دا جیڑھا ہے تے ٹایا آکھدے ہوندے، ٹایا آکھدے ہوندے، سائیڈ کوں ہندکو پہ ٹایا آکھدے ہوندے۔ تے کالا ماما اپݨے روایتی طریقے نال لڳے تے دیکھو جی، راہ جیڑھا ہے بند کر رہے ڈوگیاں دا، ٹھیک ہے، کالے مامے دا آکھݨے لوک ڈوگیاں وچوں آݨا شروع ہو ڳئے تے تلا مکیر آئی دی ہے۔ تے باقی کالے بابا جیڑھا ہے تے اپݨی محنت نال لڳے دن۔ اتھا جندک بھی جیڑھا ہے تے سکولا ہے تاں اندر چھوٹا ہے۔ تے ان دا بھی اتھوں گراؤنڈ شراؤنڈ بند ہو ڳیا، کی کہ مکیر آئی دی ہے۔ تے کالے مامے دا آکھݨا ہے اتھوں سدھے سدھے بنے توں آون سارے لوک، ڈوگیاں وچوں آنن تے ساری ڈوگی خراب ہو رہی ہے۔ تے اس کر کے کالا بابا جتھوں جتھوں لوک لڳے تے اتھاں اتھاں بیچارہ بیل مال رہے اس دھوپا پہ۔ تے اپݨے کالے مامے واسطے بھی دعا شعا کردے کرو۔ تے نالو نال ہݨ تسی دیکھ سکدے ہو سنگیو ماحول گراں دا، چیک کرو فرسٹ کلاس اپݨا ٹیٹ کر کے۔ باقی اس ویلے ملنگی استاد سٹاپا کھلتے دن اپݨا ٹیٹ ہوئے دے۔ تے نال گراں دا ماحول تسی دیکھ سکدے ہو سنگیو، بڑی زیادہ دھوپ نکلی دی ہے۔ تے جلدے آں اڄ دیکھدے آں بازاراں دا کے رخ رکھ ہے۔ میں آکھیا اپݨے مسیرے مسیریاں کوں کافی ٹائم بعد مانسہرہ بازار دی نکی جی سیر کرا ݙی جلے۔ تے گرمیاں وچ سیر کرا لدے آں، دیکھدے آں گرمیاں وچ کے روٹین چل رہی ہے اڄ کل بازاراں دی۔ تے روٹین ایہی ہے کہ اتوں عید بھی آئی دی ہے، بڑی عید بھی، تے مال مویشیاں والے بھی جیڑھے منڈیاں تے جلنا شروع ہو ڳئے۔ تے کنگوڑی دیکھ سکدے ہو سنگیو، اس ٹائم میں کنگڑا تلا موجود ہے، اس کوں کنگوڑی آکھدے۔ اے کنگوڑی لڳی دی ہے فرسٹ کلاس، اتھوں کھو کے کھانے آں۔ نال اس بوٹے نال پھاگاں پکی دیاں نے سنگیو، نکیاں نکیاں، لیکن ہین بڑے دور ہن، اتھا چڑھ نہ ہکدے، اس چوکے نکی معذرت ہے۔ تے ڈالا اے آلا پکے دے نے سارا۔ تے باقی گراں دا اے آلا ماحول دیکھݨا بڑا مزہ آندا ہے، بڑا سکون ملدا ہے۔ اچھا، پھر لنگھدے آں، پکڑدے آں ملنگی استاد کوں تے بازارا رخ رکھ چیک کردے آں تے نال تساں بھی سیر کرالدے آں، جلدے آں بازارا آلی سائیڈ، دیکھدے آں کہ شغل میلہ لڳے تے نالو نال۔ سنگیو راہ وچ شیبا لدے لدے آ جلدے اپݨے کماں آئے تے او موٹر سائیکل ٹیٹ ہوئے دا ورے وچ اپݨی جائے نہیں۔ تے اے کچرے نے اپݨا۔ جی مسیرے تے مسیریو، ہݨ بازاراں دا آغاز کردے ہیں جی۔ اسی ملنگی استاد نال پولیاں پولیاں تقریباً کہو علی زیارتی کول پہنچ آئے ہیں۔ اتھوں ہی بازاراں دا آغاز بھی ہوندا ہے۔ شروع دی بازاراں ہی دکانیں نے تے ہک جیڑھا ہے بزرگ واسطے دیکھ سکدے ہو تسی، اللہ پاک انہاں خوش رکھے، بکری گھن کے جلدے نے۔ تے باقی ہݨ اسی پولیاں پولیاں آگے ہو گئے ملنگی استاد دے، تھوڑا شیشے تا دھوڑ شوڑ جمی دی سی، اس جو کہ نکی جی معذرت ہے کی کہ اڄ اے ذرا دوروں آئے دے، اسے ہک روپے دی ڈپٹی لا کے تے اساں نالے بیٹھے دے۔ ہݨ اسی اے کہو علی زیارتی کولوں لنگھنے آں، اردے پردے جیڑھے ہے دکاناں شکاناں کھل ڳئیاں بازاراں دیاں۔ تے نالو نال تسی بازارا رخ رکھ چیک کر سکدے ہو سنگیو، اپݨی روایتی سوزوکی لڳی جلدی ہے تے نال پولیاں پولیاں عوام بھی ہݨ بازاراں وچ آݨا شروع ہو ڳئی ہے۔ کی کہ گرمیاں دے دیہاڑے ہن، گرمیاں دے دیہاڑیاں وچ اے ہے کہ بازار ذرا سویلے کھل جلدا ہے تے کجھ جیڑھا ہے دکاناں تھوڑا اپݨے روٹین دے مطابق 9، 10 بجے تک اوپن ہو جلدیاں، یعنی کھل جلدیاں نے۔ تے اس توں بعد اسی ہݨ جیڑھے اے ہستے ملنگی استاد ہن، اسی انہاں نال گھن کے آئے ہیں۔ گرمی وچ اڄ اے بھی سڑ ڳئے نکے نکے۔ تے نال اے آ ڳئے نے جی السید پلازہ، جس کوں اسی السید پلازہ آکھدے ہیں۔ اے شنکیاری روڈ مانسہرے نے، مانسہرے وچ تساں کوں مین بازار وچ کافی سارے روڈ ملسن، شنکیاری روڈ، چہرے آلا بازار، اچھا ایبٹ آباد روڈ، اس کولوں بعد چکیا روڈ، اڳا پکوال چوک، اے سارے جیڑھے ہن تے اے روڈ آ رہے ہن۔ اس تے ہک بھرا دیکھو صبح سویرے مزدوری تے آئے، بیچارے ہݨ زرچے رکھے تے اللہ پاک اس کوں بھی مچ زیادہ خوش رکھے۔ زرچے آ ڳئے نے سنگیو، زرچہ بھی ہک اچھا اور میٹھا پھل ہے نے۔ تے اے سدھا راہ جلدے ناڑی آلی مسجد در، اے سامݨے ناڑی آلی مسجد ہے۔ ہک دفعہ پہلے بھی میں تساں مین بازار وچ دسیا سی، جیڑھا مانسہرہ دا بازار میں تساں دسیا سا، اس وچ میں دسیا سی۔ تے اے آ ڳئی ہے جی ناڑی آلی مسجد، اور اسی نال تلو صفدر روڈ لنگھدے نے، نال اس دے بیک سائیڈ تے سمجھو، اس دے پچھلی سائیڈ تے صفدر روڈ آ جلدے نے اور بیدڑا چوک آ جلدا ہے۔ اے آ ڳئی ہے جی مانسہرے دی سب سے مشہور دکان فرینڈ ریڈیو۔ اور اتھوں اڳا اڳا تسی لنگھدے جلو تے تساں کوں اڳا ختم نبوت چوک ملسی، جس توں اڳا تسی چہرے بازار در بھی جل ہکدے ہو اور ایبٹ آباد روڈ در بھی جل ہکدے ہو۔ اتھاں سب سے زیادہ مشہور اور پرانی دکان نذیر دی ہاٹی بھی ہے، او بھی میں تساں کوں دسدا۔ اے دیکھ ہکدے ہو، کافی زیادہ پرانی دکان ہے نے مانسہرے وچ۔ اور اسی کی کہ سدھے سدھے چکیا روڈ آلے پاسے در جلساں۔ تے اے آ ڳئے نے جی چکیا روڈ، اس کوں چکیا روڈ بھی آکھیا جلدا ہے اور اس کوں گڑھی روڈ بھی بولیا جلدا ہے۔ اس کوں گڑھی روڈ بھی آکھیا جلدا ہے، جتھاں کہ مانسہرہ دی مشہور ترین لائبریری، جیڑھا کہ ہک دور وچ گردوارہ ہوندا سا، او اتھاں تساں دیکھݨ واسطے ملسی۔ اور نال اتھے ہی تساں چکیا روڈ تے ہک مچ مشہور کباباں دی دکان مصطفیٰ کباب جیڑھا ہے دیکھݨ واسطے ملسی۔ سنگیو، مسیرے تے مسیریو، بازاراں دروں اسی واپس آ ڳئے ہیں۔ دھپ بھی اڄ بڑی سخت ہے، کڑک جی دھپ ہے، تے نال استے پوتے بھی جیڑھے ہن تے گرمی وچ جیڑھے سڑ ڳئے۔ تے ہݨ اے لڳے بوٹے تلے چھاں تے نکی ککوڑے نہ کھیتا گھن کے آئی دی ہے۔ تے نال سبزی تے جیڑھے پاݨی شاݨی تھوڑا بہت ماریا ڳئے تازہ کر کے۔ ہݨ اے دیکھو، اے نکی نکی جیڑھیاں نالیاں بݨائی ݙیندن نا، پاݨی شاݨی مارے، کی کہ پھر بوٹے سکݨا زیادہ خطرہ ہوندا ہے، دھپ بڑی سخت ہے ماشاءاللہ۔ تے اللہ پاک کرم کرسی، اللہ پاک خیر کرسی کہ بارش وی لڳ جلسی۔ نالو نال ہݨ ݙیکھ ہکدے ہو سنگیو، مکئی اتھاں اساں وی جیڑھا ہے تے لا چھوڑی ہے، تساں میں پچھاں وی ݙسیا سا کہ اساں وی اتھاں ہل مرال سٹے مکئی واسطے۔ تے نال تساں میں تلا پوری کول پھاگاں دسیاں سی، او پکی ڳیاں سی، لیکن اے ذرا کچیاں نا، اے ݙیکھو اے ذرا کچیاں نے، ہلی پکیاں نہیں، تے اس طرح دی دو چار دھپاں ہور ہوئیاں تے پھاگاں سروں پک جلسن نے۔ تے اے بڑی مٹھی پھاگ ہوندی ہے نے، انجیر جس کوں اسی ٻولدے ہونے آں۔ پھل شل اپݨا جیڑھا ہے روایتی طریقے نال او دھوندے جلدے ہن، پولیاں پولیاں تے الوچیاں دی صورتحال ݙیکھاں تاں ہاں کہ صورتحال بݨی ہے انہاں دی۔ تے اتھاں لڳے دن، اے ذرا چھاپے دن۔ اے ݙیکھو سنگیو، مسیرے تے مسیریو، اتھوں ہک اساں کھوہ وی سٹے، پر اے ہݨ رتے لال ہو ڳئے نے۔ اے ݙیکھو۔ تے ہک قسم لڳدا ہے کھوہ سٹے تے باقی خوبانیاں شوبانیاں وی ٹک سٹیاں نے کنکاں توں۔ تے باقی ماحول لڳے دے نے سنگیو، بازارہ دا وی مجھ سخت گرمی آسی۔ تے اس تے ملنگی استاد وی سڑ ڳیا سے نالو نال۔ تے بازارہ دے اے روڈ ہن نے۔ اس توں پہلے وی میں تساں بازارہ دی کافی ویڈیو دسی ہن، تے روڈ میں تساں نہ دسیا سے۔ اڄ دی ویڈیو بݨاݨا ماڑا مقصد اے سا کہ ہک تے گرمی وی تساں نالو بازارہ دی دساں کہ گرمی وچ لوگ کے کردن بازارہ وچ، تے نال نال روڈ وی تساں کوں بازارہ دے نکے نکے ماڑے موٹے جی سمجھاواں۔ بعد وچ پراپر طریقے نال وی اسی تساں کوں مین بازار دی، پورے بازارہ دی کھلے دلاں نال سیر کرالساں، اپݨے جتنے وی مسیرے تے مسیریاں۔ پھل ݙیکھو، تے انہاں وی پاݨی شاݨی لایا، پر اے ہے کہ دھپاں نال ذرا ہک مرجھا ڳئے نے۔ نالے گڈی دی بیٹری ختم ہو ڳئی ہے اپݨے مسیرے دی، تے شجان لالا اپݨی جیڑھا ہے تے گڈی وچ او ݙیکھو کرنٹ دے رہے، نال تار لائی دی ہے، کرنٹ سپلائی ہو رہے استادو۔ ہاں، اے کرنٹ سپلائی ہو رہے، ویڈیو۔ گڈی بند ہو ڳئی آستے سٹنگ استاد دی۔ آستے استاداں دی گڈی بیٹری خراب ہو ڳئی ہے، سنگیو کرنٹ لایا جل رہے شجان لالے دی گڈی توں ڈائریکٹ۔ شتر مرغ اپݨا ٹیٹ ہوئے دا پھردے، شتر مرغ ہے ݙیکھو اپݨا فرسٹ کلاس۔ اس کوں وی جیڑھا ہے نکی گرمی لڳ ڳئی ہے شام ٹون دے۔ ڈیڈی تے زاہد بھائی لڳے آپاں گپاں ماردن، نال میرے بچپن کے دن بھی آ ڳئے نکے نکے۔ دو سنگی لڳے آپاں بھی گپاں ماردن، فرسٹ کلاس ٹیٹ ہوئے دے۔ تے چوک اس ویلے ہݨ گراں دا جیڑھا ہے نکا موڑا ماڑا موٹا خالی ہوئے دے، کی جی شامی شامی the time ہے تے نالے والا فوجی لالا تے شجان لالا آپاں بھی ٹیٹ ہوئے دے گپاں ماردن تے پچھوں کوں مسیر اپݨا ڈوئیڑا چا کن ڳیا ہے۔ جی ماڑے مسیرے تے مسیریو، ہݨ جیڑھا ہے تقریباً جیڑھا ہے نماشاں the time ہے، بلکہ دھپ بھلی تھوڑی بہت ہے، اس ویلے سورج غروب نہیں ہویا۔ اور آستے آدھے مسیریاں سن مکئی پہلے لائی آسی ہے، تے ہو نہ سن اتھوں کٹݨا شروع کر کے دیے اور سارے گراں والیاں سن ہݨ مکئی راہی ہے۔ تے مکئی کجھ اس طرح نظارہ دسی جس ٹائم اردے پردے گراں میں مکئی لڳی تے جنگل ہی جنگل بݨ جلسی۔ تے او بھی ایک خوبصورتی ہوندی ہے ماشاءاللہ۔ تے نالو نال ہݨ تسی ݙیکھ سکدے ہو گراں دا اس ٹائم the موسم شامی شامی ہے کہ ذرا ہوا شوا لڳݨا شروع ہو جلدی ہے، گرمی دا بھی جیڑھا ہے تے پھر اس ہوا دا بڑا مزہ آندے نے۔ تے اتھوں بھی مین بازار نظر آندے، اے سامݨے مین بازار ہے نی مانسہرہ، اے مانسہرہ مین بازار آ جلدے۔ تے باقی اڄ گراں وچ اے شغل میلہ لڳے دے تے مین بازار وچ اڳاں او شغل میلہ لڳے دا سا۔ تے گرمی وچ ایہی روٹین ہوندی ہے مین بازار دی، تقریباً صبح 7 بجے تک بازار سارے تقریباً کھل جلدے ہن، لیکن پراپر روٹین دے مطابق کدے ڳل کیتی جلے تے 9 بجے تک سارا بازار کھل جلدا تے نال لاری اڈا بھی جیڑھا ہے تے کھل جلدے نے۔ باقی گرمیاں وچ اے ہوندا ہے کہ عوام دیری تک پھر بازاراں وچ ہوندی ہے تے سیالے وچ ذرا جلدی آ جلدی ہے نے۔ تے باقی گراں وچ ہی شغل میلہ ہی لڳے دا سا، پھر ماڑے مسیرے تے مسیریو تو اساں تہاڑے انشاءاللہ اسی اے بائی پاس تک اے چوٹی تے بھی جلساں تے اتھوں بھی تساں کوں سارے مانسہرے the view check کرالساں اور اتھاں مانسہرہ جتھاں لکھے دے او جگہ بھی تساں کوں انشاءاللہ نالو نال دساں۔ تے پھر ماڑے مسیرے تے مسیریو کدے اڄ دی ویڈیو تساں کوں اچھی لڳی تے اپݨے سوہݨے چینل کوں سبسکرائب کریو، نال بیل آئیکن لازمی پریس کریو تاں جے تساں تے مسیرے دی آݨ والی ویڈیو نوٹیفیکیشن بھی تساں کوں ٹائماں تے ملدا رہے۔ تے باقی ملدے ہیں پھر تساں نال اڳلی ایک اور اچھی جی ویڈیو نال، ایک اور اچھی جی جائی نال، ایک اور اچھے جی ولاگ نال انشاءاللہ، انشاءاللہ۔ تاں تک اللہ پاک تساں کوں مجھ زیادہ خوش رکھے، اللہ پاک تساں ساریاں کوں آباد رکھے، اللہ پاک تساں ساریاں کوں ہسدا وسدا رکھے اور اللہ پاک تساں دی ہر دلی مراد پوری کرے نے۔ مک دیو اجازت، اللہ نگہبان۔